شۇنىڭغا بۈگۈن شەرقىي تۈركىستان داۋاسى تارىختىكى ئەڭ يۇقىرى پەللىگە چىققان بىر ۋاقىت. ئەمما قىلىدىغان ئىشىمىز تېخىمۇ ئېغىر، تېخىمۇ ئېغىر. چۈنكى بىزنىڭ دۈشمىنىمىز پۈتۈن دۇنيا قورقۇۋاتقان، جاسارەت قىلالمايۋاتقان بىر دۈشمەنگە قارشى جاسارەت بىلەن قىلىۋاتقان بىر داۋا. شۇنىڭ ئۈچۈن نۇرغۇنلىغان كەسپىي ئىنقىلابچىلارغا، نۇرغۇنلىغان كەسپىي تەتقىقاتچىلارغا، ياشلىرىمىزغا ئېھتىياجىمىز بار. بۇ داۋانى مۇشۇ سەۋىيەدە تۇتۇپ تۇرۇش، تۇرماسلىق، بۇ ئايرى بىر مەسىلە. مۇشۇ دەرىجىدە، مۇشۇ سەۋىيەدە تۇتۇپ تۇرۇش، تۇتۇپ تۇرماسلىق بىزنىڭ تىرىشچانلىقىمىزغا باغلىق. بۇ ناھايىتى ئېغىر بىر ۋەزىيەتتە. چۈنكى بىز دۆلەتنى قۇرغان بىلەن دۆلەتنى، ۋەتەننى قۇرىمىز. بۇ مىللەت راست دۆلەت قۇرالايدىغان بىر مىللەتمۇ ئەمەسمۇ؟ دۆلەت قۇرۇلۇپ قېلىپ قالسا، دۇنيا تىنچلىقىغا تۆھپە قوشالايدىغان مەدەنىيەتلىك بىر دۆلەت قۇرىدىغان مىللەتمۇ؟ مۇشۇلارنىڭ ھەممىسى قارايدۇ. جېدەلخور، پروبلېما چىقىرىدىغان ئۇنداق بىر دۆلەت قۇرۇشقا دۇنيا ياردەم قىلمايدۇ، نېمە ئۈچۈن ياردەم قىلسۇن؟ بىز بىر دۆلەت قۇرغان، دۇنيادا تېخى جۇمھۇرىيەت بولۇپ ۋاقتىدا بىز ئىككى قېتىم جۇمھۇرىيەت قۇرغان، دۇنيادا جۇمھۇرىيەت قۇرغان دۆلەتلەرنىڭ سانى 10غا بارمايتتى. شۇ ۋاقىتتا دۆلەت جۇمھۇرىيەت قۇرالىغان بىر مىللەت بۇ. بۈگۈن بىزنىڭ دىپلوماتلىرىمىز ئامېرىكىدا بولسۇن، دۇنيانىڭ ھەممىدە بولسۇن، شۇ سەۋىيەدە كېتىپ بارىدۇ، ئەمما يەتمەيدۇ، ئاجىز. يەتمەيمىز. ئاز. چۈنكى بىر دۆلەت باشقىنى بىلەن، بىر تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن ئولتۇرغان ۋاقىت تىترەپ كەتمەي، ئالدىدا قوپاپ، كۆزىنىڭ ئىچىگە قاراپ تۇرۇپ، سەن مانداق مۇنداق قىلىۋاتىسەن دەپ، ئۈستەلنىڭ ئۈستىدە ئولتۇرۇشنىڭ ئۆزى بىر سەنئەت. ئاينا يېتىشتۈرىدۇ. ئۆيگە كىرگەندىن كېيىن ھودۇقۇپ گېپىنى تاپقىلى بولمايدۇ ئىنسانچۇ. بىزنىڭ ئاشۇنداق دىپلوماتلىرىمىز بار ھازىر. ئاشۇنداق دىپلومات. بۇلارنىڭ قەدرىنى بىلىش كېرەك. ئۇرۇپ، تىللاپ، كۆمۈۋەتكىلى ئاز قېلىۋاتىدۇ بىزنىڭ خەق. بىزنىڭ ئۇيغۇر پائالىيەتچىلىرىمىزدەك، بىزنىڭ ئۇيغۇر دىپلوماتلىرىمىزدەك ئادەملەرنى شىۋېتسىيە ھۆكۈمىتى يېرىم مىليون، 1 مىليون پۇل خەجلەپ يېتىشتۈردى بىر ئادەمنى. ئاشۇنداق يېتىشتۈردى بۇ دۆلەتلەر. نەچچە يۈز مىڭ دوللار پۇل خەجلەپ بىر دىپلوماتلارنى يېتىشتۈردى. بىزنىڭ دىپلوماتلىرىمىز ئۆزىمىز يىقىلىپ قوپاپ يېتىشتۇق. ئەمما بىزنىڭ مىللەت ئۇنى ئۇرۇپ، چامما كېسەپ ئۆلتۈرۈۋەتسە، پۇقادىن چىقمايدىغان گەپ. شۇنىڭغا مىللەت ئۆزىمىزنىڭ داۋا ئادەملىرىمىزنى، دىپلوماتلىرىمىزنى ھىمايە قىلىشنى بىلىش كېرەك. ھىمايە قىلىشنى بىلىش كېرەك. ئاشۇنداق قىلالىغان ۋاقتىمىزدا بۇ داۋانى ھازىر سەۋىيەدە تۇتۇپ تۇرالايمىز ۋە تېخىمۇ ئىلگىرىگە ئېلىپ بارالايمىز. بۈگۈن ئۇيغۇر داۋاسى لوببىسى دۇنيادىكى ئەڭ كۈچلۈك لوببىلارنىڭ بىرسى. بىز قانداق قىلىۋاتىمىز؟ مۇشۇ سەۋىيەنىڭ ئۆزىدە بىز يۇقىرىدىن پەسكە كەلگەن بىر داۋا. بۇنى مۇشۇ سەۋىيەدە ساقلاپ قېلىشىمىز كېرەك. بۇنىڭ ئۈچۈن ناھايىتى ئەقىللىق بىلەن، ناھايىتى ئۇستىلىق بىلەن ئىش ئېلىپ بارمىساق، شۇنىڭ ئۈچۈن ياش بالىلىرىمىزنى خەلقئارا سىياسەتلەردە، ھوقۇقلاردا، قانۇنلاردا ئوقۇتۇشىمىز كېرەك. ئوقۇۋاتقان ياشلىرىمىزنى قانداق قىلىپ باشقا تەتقىقات مەركەزلىرىدە ئەمەس، ئۆزىمىزنىڭ تەشكىلاتلىرىمىزدا خىزمەت قىلدۇرالايدىغان، ئۆزىمىز پايدىلىنالايدىغان بىر سىستېمىنى قۇرۇشىمىز كېرەك. ئاشۇنداق قىلغان ۋاقتىمىزدا تېخىمۇ